بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد إن شاء الله أهم سؤال السهر اسم طلق عمود كي كن سات شو اتفاق كسان كي يمس إنسان السهر شامل أمن كارن سوچو غرس من يا كنجي لبان كان چو چيز مثلا كن ماز فلش حسن كيل حسن دبايت يا كن كاغز حسن كان كيل دبايت يا بي كن قسم غار حسن ثامز ثانامز ت اگر انسان ام قسم سحر لبيت ات کیا کرے چونكه يتا تاي چيز موجود چو ات پر چام سحر کرن امك اثر چو ضروري ختم کرن اور امیک اثر چھ ختم کرن رقیہ شرعیہ سیت انسان پہری سورۃ الفاتحہ یا آیت الکرسی پہری سورہ بقرہ کی آخری آیات سورہ حشر کی آخری آیات اور امی علی قل یا ایہا الکافرون قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس قل هو اللہ احد یہ معوذات پریت ات پٹ دام کری اور ام سیت گس انشاءاللہ امیک اثر ختم یا آبس مز کری آبس پٹ پاری ای رقیہ پتہ ترائے سو چیز آبس من یہ تہ پور تحلیل گس تم چیز گسن پور تحلیل امیک اثر گس ان شاء اللہ زائد اور پتہ چھ سن دارت چاہے زمین تل کر دفن یا اتھے پٹ سن دارت تو مگر رقیہ شرعیہ کرنا پتہ تمہ بروٹ نہ کیس تاز اگر نہ ات چیز رقیہ آو کرنا امیک اثر روز موجود ضروری چھ کہ یم سات یہ چیز لبنہ یی تویز اس کن قسم گاڑ اس کن قسم جا ماز فلا اس ات پٹ رقیہ شرعیہ کرو یم چیز میں ون سورۃ الفاتحہ پڑھن آیت الکرسی سورہ بقرہ کی آخری آیات سورہ حشر کی آخری آیات اور بیچ پڑھن چار کل یعنی قل یا ایہا الکافرون قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اور ام پت ات دام کرن پت سنی تباہ کرت بارک اللہ فیکم